يا عمي ليه تنفتي سهيدا يربا تنفتي إنك السيمودا تنفتي ما بينا ينبلي تنفتي أبا يا عمي ليه تنفتي سيتنا يسيحوا ليه سلام تخاتاتي سول ميديا زلهم وسلامكم يبزح لومي ازي اقداس وانا وزعواز بولكم نتبينا باكم حزمت يلكم مكتتالكم عدم انا صريتكم من حساباتكم من اب كومنت خطقمطوا بزقاطا من داتلابخو እዚ ዝካየደሎ ንኢራን ንምድኻም ከምኡውን ንሩስያ ንምድኻም ከምኡውን ኣብ ልዕሊና ዝተፈጸመ ንድኻም ንዘመናት ወይ ከዓ ንዓመታት ዝኸደ ኣብ ልዕሊ ኤርትራን ኤርትራውነትን ጨፍጫፍ ንኢትዮጵያ ተጠቂምካ ከምኡውን ኣብ ማእከላይ ምብራቅ ንእስራኤል ተጠቂምካ ኣብ ናይ ሩስያ ዝተገብረ ከዓ ንዩክሬን ተጠቂምካ እዚ ኣጀንዳ እዚ ናይ ዩክሬን ኣይኮነ ናይ እስራኤል ኣይኮነ ናይ ኢትዮጵያ ኣይኮነ ማለት እዩ እታ ዋና ቀልቢ አሜሪካ ኮይና እተን ካልኦት ከዓ መሳርሒ ወይ ከዓ መጠቀሚ ናይ አሜሪካ እዚ ኮይኑ ከብቅዕ እዚ ኣብ ኢራን ዝግበር ደሎ ሎሚ ቻይና ነቲ ሰለስተ ደብዳባት ዝተካየደ ብትእዛዝ ፕሬዝደንት ናይ አሜሪካ ኣብ ሰለስተ ቦታታት ኒኩለር ኣለዎ ዝተባሃለ ቦታ ሃሪምና ክብል ትማሊ መግለፂ ውፅኦም ነይሩ ፔንታጎን እውን ኣውፅዎ ዘሎ ሓበሬታ بتقكل كم استهارمه جن تبوتات نيكولر كم زي نبورون تصابات راح يوصل على ديكونس تستبهله بناي بريزيدنت أمريكا وتصع حسوت مخانو ولا حدا زقات أما نجر كم زي له تحبريتا 100 تراجعي تصلوت ناي معرباويان ميدياتات بعلوم حزام وصل زلوا زوت عموم زينا زوتسو خمتي قبل علينا خقات من تصنحه عفنا ويكات ماس ميدياتات دلياتهم نعاتهم بزطعم نجارات يوم البروباغندا خسروا وتصنيحهم من اللون دحري إيران تشاينا مخانا سلت فلت كمون نزي تشاينا زجبر دولو قبل الإيرانون أب قوني إيران كم زلا بقدامي منيستر ناي تشاينا أب زحالفة خلطة معاتات قليت أنيرا لو مغا تشاينا نتي استجبر دبداب أب سلست بوتا بتري كونيناتو خم زلا مجلسي أوتي الله نابو خبلوكم The strikes on three United States conducted the strikes on 3 Iranian nuclear facilities in Fordo, Natanz, and Isfahan. China strongly condemns the U.S. attacks on Iran and the bombing of a nuclear facility. إيران دكا كم بعد العراق كم بعد الصومال كم بعد ليبيا كم بعد سوريا نمقباري تعلما نتي هابتتات أبت هاجر بزولو معدنات كم يجركات بزبزو كم يجركها نتي تسقطات نايتن هاجرات توصدي أب سوريا زقبر زولو ناي ندادي مجوح بأمريكا أب نايت مالون أب تي في الرون أقات أمن سيمونيرهم نمولو تحسو أب متقرش كاس معكمي أب سوريا أفريسوم انتاي قبرلو اندهر دارينا ناي سوريا ندادي بزي تعدنا متقنو زحلفة ندادي وصدلو سلازي بزي بديمقراسي دو تتباغل سبا مسلات دو كومون كادا اندا قبركا بشفان دزر بزي 150 وصو حاسوت مخانو حزب عالم كابتي خيد دزنحة بشم هايمانوت قلباب بشم فتح ديمقراسي زبهان لومي عينو افتيتو تقوداي تمسيلو أبعال فلسطين زجبر زنبرة شاف أبعال فلسطين زور دولو زخونة نجارات كاب ما نم حزب عالم كولا يكونه جن حنت هاجر بتشغي لا يتفلتن زخاء تي عبل الجبت شافلا زبل أكايدا نايب على أمريكا خوين خبك كابتي لومي بارلما ناي إيران أصلي ودولو تي هرمز زبهال بوتا مالتي ستريت هرمز زبلو السون خعصو مالتي عسرا مئتاويت ندادنا عالم بوئي زحلف اتي باب إليمندر كا بعد حوتي لو اتي ناي حرموز اندحردا زغلتيو اندحردا تعاتيو عالم اب مفنت اراخت اوتيا مالتي بعابي اتي ناي اوروبا ناي نداد قرب كاب روسيا بعصفي كغزء خغددي مالتي اتي ناي حرموز كا عاصينا يبلولو نغيد I am Andy Mack. Let's get into more of the aftershocks after the U.S. decided to strike Iran in those 3 nuclear sites. And let's talk about the Iranian government, the parliament, threatening to shut down the Strait
of Hormuz. And of course, we heard about that during the United Nations Emergency Security Council meeting, or awaiting any comments here, as of course the parliament in Iran has approved a measure to close the Strait of Hormuz, a critical global oil choke point. And while the parliament has voted in favor of closing that strait, the final decision remains with the supreme leader. And of course, this is a major waterway, as some 20 million barrels of crude oil, or 20% of the global consumption, flowed through that strait in 2024. We're hearing more about it. Marco Rubio, the Secretary of State, was asked about that during an interview on Fox earlier on today. Let's get into exactly what the Strait of Hormuz is, what it means. And we're going to be joined right now by John Conrad V, CEO of G-Captain, a maritime expert. Thank you so much for joining us here on Live Now from Fox. Give us a sense, what exactly is the Strait of Hormuz, and how vital is it to this passageway there? Well, a strait is where the waterway pinches, so all the ships that come from one region and area have to squeeze through a strait to get through. The biggest straits in the world are the Singapore Straits, the Taiwan Strait gets in the news, the Bab el-Mandeb going into the Red Sea, which the Houthis partially control. And then there are straits closer to home. The Florida Strait is between Florida and Cuba. But this is وكم تريوا لهم بسكرين مالتيو إذا حرموس بهالبوتا بتعمي أزياد سباب بزحات مراخب ني عالم زمالة سلوخ ومخال علي عسرة مئتاويت ني عالم ندادي بز بوتا زي زحلف سلازي لما عنتي ناي إيران بتي أمريكا وصلت دبدا مالتيو نقطعاتو تجديدا خمزولا زغا بتعمي أبتنا إيكونومي ني عالم عبي هاسيا ويكا عبي عنوات كورد كم زخلون مايك روبيون أب زحلفون قادة محتتا كايدن يرو نابوخ بلوكم. We were leaving that for future generations. Secretary, final question here. Do you expect Iran to move to close the Strait of Hormuz to try? قمقام ويكاناتكم قمت إيران قطعاتو تخيليا لكم دو تحاسبون زناي حرموز بهالبوتا to disrupt oil transportation across the world? Well, I encourage the Chinese government in Beijing to call them about that, because they heavily depend on the Straits of Hormuz for their oil. If they do that, it'll be another terrible mistake. It's economic suicide for them if they do it. And we retain options to deal with that. But other countries should be looking at that as well. It would hurt other countries' economies a lot worse than ours. It would be, I think, a massive escalation that would merit a response, not just by us, but from others. So, look, they're going to say what they need to say. You know, these are the things that need to happen for their own internal politics and so forth. But in the end, we're going to judge them by the actions that they take moving forward. We had 3 objectives. We struck those 3 objectives with decisive force. And that was the point of this mission. And that's what we achieved. What happens next will depend on what they do. They want to negotiate. We're ready to negotiate. اوكي بمنتهى كتزارارو نس ايرانس بمنتهى كتزارارو بني زحيد بزحي زلوو تونات ابل عليا بزح نغرات كتغبرو صنيحوم بزعبات ايران وسيرات زلا سغمتس اب طاولا خنزاربينا دو اب طاولا خنز خنغبرينا ازي بتعامي تني امريكا زلووم نعقت ابل علي خالوت زيغاتات ويكا ابل علي خالوت هاغرات كتريو خلغا معارخ ندي زي يقرم طرح ديكونس معارخ ندي نعقتي زرئي مالتي مو خا ولا حدا ايصنحان نيوكلير زبحال يبلان ناي صعات ري كوينو كمتي ايران نخهرموا خلو ايران اسرائيل كترم كلها لك حمزنا عراق بقى عراق نيوكلير علوا عراق اتوميك بومب لوا عراق زلوا اندا تباله دزرب زنبره زرباتات معرف ندينا بمنتاي درجه اوريدوم نير اندحر دايلنا ازي ردو نغري بدحريقه يقريتا كمزي نبرخا نفلط نيرناينا تايمو هاجر مسعنوت ليبيا مسعنوت بدحري يقريتا انتاي قعبس ازي حجه تعاصي زلو تبلو زلا ايران كا ناتا حساب زخونه ወይ ካቲ ናታ ቦታ ስለዝኾነ ልክ ንስኻትኩም በትርና እስራኤል ተጠቅምኩም በትሪ ናይ በዓል ዩክሬን ተጠቅምኩም ነተን ሃገራት ተሃርሞን ኣለኹ እሰኻ እቲ ዘዋጻእ ክትገብር ግድን እዩ
سعود عرب إمارات عرب كالوت هاجرات وشمت كاب متقعتي إيران بتعمي تشاغيلا الرغبة يركبان لها أبز حجي أوان إيران كان بعد سعود عرب كان بعد الإمارات زي مثل هاجرات مستي أمريكا تبو زمدنا زرلون كومون أبتي أمريكا تركبلو معسكرات كان بعد أب سعود عرب إمارات عرب زي مثل هاجرات متقعت ختكاين مغانا أبتت أنك كم زركب أي زحبر دلو زخاء أب زغرب أوان إيران أب لعل سعود عرب إمارات عرب زركب مدبرات ناي أمريكا متقعت خاب كتكاي تخيل يا زبل قمقم رويترز أب زوجو حبريتا سعود عرب أب لعل تتنكك خمزلا كمتي أقدمة إيران عند حردا أمريكا أب لعلي متقعتي عند حردا أكايدا نتن أمريكا تركبلن ويكا زحجزة هاجرات ويكا تتركين له زلو معسكرات ناي أمريكا نعو بقاتها خطقع دحر مبالا لومي أب سعود عرب أب تتنقق تركبار لا مالتيو إيران نتمدبرات ناي أمريكا نختار موتخل زبل تقولتات انداغننا ويكا اند عبي خيدالو زخا مستي أمريكا خدقبرو دصنحت خابتي أزيو أمريكا حجي توصو زل حبريتا أنا نسيفيلاويان هارمكون أنا نللاونت ناي إيران أي تحاسكون أنا وتهدرات نا إيران هيرمكون أنا نيكولر يد أهري منبر كاله زغبركو نجار يدلن لاونت نا إيران أي تحاسكون كبل لما أنتي حدا لعلواي نا أمريكا خزارب كتري كلها زي معرخ ندي تزغبرو ون أي فلتون مخانو ميقا تبلمو نابو خبلوكم First of all, we have got maximum defensive posture. I think that we're going to be able to defend as many of our people as possible. And of course, I'd encourage Americans to pray for our guys in the Middle East because, yes, they are under a significant amount of duress and a significant amount of threat right now. But then, of course, John, if the Iranians attack us, they're going to be met with overwhelming force. And I don't think the president could be clear about this. If you look at what we did yesterday, John, we did not attack the nation of Iran. كان نحنا سن إيران أتقعناً لو نتايت حسنان وإيران أسقايتها نحنا كمتي بريزيدنتنا أمريكا زبولو نتي ممنشو ناي نيكولر داينا أتقعنان بر لو نت رأيوتي أشكع على الويكاتي هدمان قدميت مالتي هدمان قدميت كم زيوم زخلا يلن هدمان قدميت زقبركا مسقبركا حجنتا يقولوا نحنا نتي ناي نيكولر أبيدي زركبت ناي نيكولر أب وشت إيران دي كونان زركب لونت ويكا تنيشنتي ناتا كبرتات زبهال أدلو تحيسكم منبر. We did not attack any civilian targets. We didn't even attack military targets outside. سلاماوين سبات هارمنان كومخا even كمان وتحدراوي تكالاتون هارمنان سلازي نحنا ولا حدا زغبرنا نغير يلن اب ايران بجكات ناي نيكولر نوعيو ممنچوينا هاريمنايو زخا اندحردا ايران اب لعلينا زخونه متقعت اندحردا غيرا بتعم تهرير زخونه مرسخ نهباينا يزبللو ايه side of the 3 nuclear weapons facilities that we thought were important to accomplish our goal of preventing Iran from having a nuclear weapon. So how Iran responds, I think, is ultimately the ball is in their court. But if you look at what we did, it was very precise, very narrowly tailored to our objective. And if the Iranians decide to expand this, then that's ultimately their decision, and the President of the United States will respond in kind. حدا العلوي جنرال إسرائيل نحنا التقوينات كنقصلوينا جنا زهرم بوتاتاتونا لنا سلازي نحنا تقوينات دو أي كنبولونينا خسابتي علامانا نحرم كبل لومي زوجو حبريتاونا له צריך לזכור, המערכה נמשכת, יש לנו עוד מטרות לתקוף ויעדים להשלים. אנחנו ממשיכים להגביר את קצב התקיפות שלנו בהתאם לתוכנית, ואנחנו ערוכים להמשיך ככל שידרש. במקביל يا أبز عالم زيركا حيل تلكا طرحها أبز عالم كتنبر تغل مالتي زفتح ديمقراسي سبعة مثلا دو جلز بهال كلام فراغي كم تزي آمنا وانت مرات يقول نهزب عالم نقوله سلام منه اتي اب ايران زور دولخا لك خمتنا يبعد ليبياي لك خمتنا يبعد عراقي قالوا ولا حدا نقرات ملكع خطت حزي تخليها فوراف على حريبه على تقوي
ሕጂ ብብዝሒ እስራኤላውያን ክስደዱ ጀሚሮም ኣሎ እቲ ኣብ በዓል ፍልስጤም ዝግበር ደለኹ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር ዝነበረኸ ኣብ ቦታ ናይ እቲና ኩሉ ግዜ ኣብ ጎኒ ውፅዓዳ እምበር ኣብ ጎኒ እቲ ሓይሊ ዘለዎ ወይ ከዓ ኣብ ጎኒ እቲ ጨፍላቂ በዓል እስራኤል እውን ግዳየ እስራኤል እውን ተልእኾ ናይ ኣሜሪካ ተዋሂቦም ዳ እምበር ኣብቲ ጎደናታት እንድሕር ዳሪኢኹሞ ኦኬ ድሕሪ መጥቃዕቲ ናብቲ ናይ ሰለስተ ቦታ ዝተኻየደ ብትእዛዝ ናይ ፕረዚደንት ናይ ኣሜሪካ ምስ ተኻየደ ከምዚ ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ምስጋና ኣብ እስራኤል ቴንኪዩ ፕረዚደንት ኣሜሪካ ብምባል ኣብቲ ቀንዲ ጎደና ዓቢ ጎደና ስእሊ ናይ ፕረዚደንት ናይ ኣሜሪካ ገይሮም ቴንኪዩ ሚስተር ፕረዚደንት ብምባል ነቲ ኣብ ልዕሊ ኢራን ዝገበሮ ደብዳብ ነቲ ኣብ ልዕሊ ኢራን ዝገበሮ ደብዳብ ከመስግኑ ወይ ከዓ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብ ስእሊ ኣብ ጎደናታት ከምዚ ገይሮም ጠቂዖም ኣለዉ እቲ ጉዳይ ናይ እስራኤል እንድሕር ዳ ኮይኑ ኣብ መንጎ እስራኤልን ኣብ መንጎ ኢራንን ክውዳእ ይግብኦ ነይሩ ኣብዚ ጉዳይ እዚ ወላ ሓደ ኢራን በይና ክሳብ ዛዓ ሕጂ እዋን ደው ኢላ ኣላ ማለት እዩ ኣብ ዝቕፅል ግን ከም በዓል ፓኪስታን ከም በዓል ኖርዝ ኮርያ ከም በዓል ቻይና እውን ኣብ ዝሓለፈ እዋን እውን ኣብ ጎና ኣለኹ ኢላ ኣላ ሩስያ እውን ብመጠኑ እቲ ዝግበር ኣብ ቃልዕ ወፂኻ ገዲፍካ ነቲ ናይ ነዳዲ ናይ ሕርሙዝ ከምኡ ከዓ ናይ በዓል ባብ ኤሊመንደር እንድሕር ዳ ተዓፅዩ ዝያዳ እተን ናይ ኤውሮጳ ተሃሰይቲ ስለ ዝኾና እቲ ናይ ነዳዲ ቀረብ ከዓ ካብዚ ተረባሒት ሩስያ ክትኸውን ማለት እዩ ሩስያ ከዓ ብውሽጢ ውሽጢ ምስ በዓል ኢራን ከም ዘላ ፍሉጥ ነገር እዩ ንዓለምና ሰላም የውርደላ ዓለም ኩሉ ግዜ ምስ ሓይሊ ዘለዋ እያ እሞ ንሕና ከም ኤርትራውያን ከዓ ኩሉ ግዜ እቲ ምስትውዓልና ምዝነጠሩ ክነጥር ደይኮናስ ኩሉ ግዜ እቲ ኣብ ርእስና ዝተፈፀመ ኣብ ልዕሊ ማንም ሕብረተሰብ ክፍፀም ፈቃደኛታት ኣይኮናን እሞ እዛ ዓለም እዚኣ ኩሉ ግዜ ፍትሒ ዝበሃል ሸፈጥ ካልእ ወል ሓደ ንዓና ዓብ ነገር ክኾነና ኣይክእኒ እሞ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ብሕልፍቶም ኣብ ኢማራት ዓረብ ዘለኹም ኤርትራውያን ከምኡውን ኣብ ስዑድ ዓረብ ዘለኹም ኤርትራውያን ኣብቲ ትካላት ናይ ኣሜሪካ ብቐረባ ዘለዎ ቦታታት ካብ ከምኡ ርሕቅ ክትብሉ ጥንቃቐታት ክትገብሩ በዚ ጋጣሚ ፃውዒትና ንቐርብ ስዑድ ዓረብ ኢማራት ዓረብ ብሕልፊ ኣብቲ ጥቃ ናይ ኣሜሪካ ዘለዎ ወተሃደራዊ ማዓስከራት ካብኡ ቁርብተይ እሊ ክትብሉ ንግዚኡ በዚ ጋጣሚ ፃውዒትና ንቐርብ ሮይተርስ ከምኡ ኣውፅኡላ ሓበሬታ ሞ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ነቲ ዝፀንሐና ሓበሬታ ነዚ ይመስል ኣብ ቀፃሊ ይቐኒየለይ አሞል ጌዴ ማቢና ማቢና ከደሞ ቢና ሊሐል መዳፊና ማቢና ይናበሌ አባያ ዓሚሌ ስሄዳ ይረባ ኢንኪሳይ ሙዳ ማቢና ይናበሌ አባያ ዓሚሌ